السلام عليكم، مرحبا بكم في الفيديو ديال اليوم. اليوم غادي نشوفوا واحد ليكزيرسيس كونسيرنون لي سويت او لي سويت نيميريك. المهم خدينا هاد التمرين هذا شويه بالفرنسي باش نديرو شي تمارين بالعربيه وتمارين بالفرنسي باش اللي محتاج شي حاجه يلقاها. ما عليناش، خدينا هاد السويت المعرفه. المهم اي زيرو ايكال زيرو، يو ان بلس ان ايكال راسين دو دو بلس يو ان. دونك لا بروميير كيستيون سي ديمونتري à l'aide de raisonnement par récurrence que un entre 0 et 2. Donc pour démontrer à un يعني غادي نستعملو عطاونا في السؤال à l'aide de raisonnement par récurrence يعني باينه يعني غنستعملو de récurrence. Donc avant de résoudre cet exercice حاولوا انكم تجاوبوا عليه قبل ما تشوفوا la correction. Donc بداو بتصحيح على بركة الله. المهم correction Bon, correction. Donc la première question concernant de démontrer que un entre 0 et 2. Bon, à l'aide de raisonnement de récurrence. Donc l'étape l'oula ou l'initialisation. Donc l'initialisation. أو اللي كنقول ليها بالعربية من أجل أن يساوي زيرو أو يساوي الحد الأول. منين بادية لي؟ بادية لي من زيرو. دونك يكفي بوغ أن إيكال زيرو. دونك كنتحقق واش هاديك أو أن أونتخ كومبخي أونتخ زيرو إي دو. دونك أو زيرو إيكال كومبيان؟ إيكال زيرو. إي زيرو أونتخ زيرو إي دو. سي فغي، حيتاش عندي هنا أنفيريور إيكال. مفهوم الشباب؟ Donc, c'est vrai, on a vérifié qu'il y a un U0 entre 0 et 2. Donc, le marhala tania, il y a l'hérédité. Je ne peux pas de l'hérédité. On a supposé que U1 entre 0 et 2 est vrai. Ou qu'on a montré que UN plus 1, il y a un compris entre 0 et 2. Bon, donc supposons. Que, donc à dire à vrai que un qu'un vrai et montrant que un plus 1 entre 0 et 2 y a quel chabab donc qu'un bdabihah un entre 0 et 2 donc on a que un entre 0 et 2. Donc, comme je n'ai pas le cas un plus 1, tu as quand même un. Donc, on a déjà un plus 1 qui a servi la racine de 2 plus un. Il y a quelque chose. Donc, on a déjà un plus 1. Donc, on a déjà un. Donc, il fait un indice de 2, on dit la racine. Donc, on dit 2 un. Donc, un plus 2, compris entre 0 plus 2, c'est 2. Et 2 plus 2, c'est 4. Yeah. Donc, il y a l'équivalence ou bien l'application. Donc, la racine de un plus 2, compris entre la racine de 2, c'est la racine de 2. Et la racine de 4, c'est 2. Bon, ou la racine de 2, c'est supérieur ou égal à 0. Donc, c'est-à-dire que je n'ai pas la racine de un plus 2. Là, il y a exactement un plus 1. Donc, un plus 1 entre 0 et 2. Donc, comme il nous لقينا داكشي اللي بغينا. دونك تحقق ليا انني انا شنو في هاد المرحله هادي كنبدا ب ان كان سيبوزيها انها صحيحه وكنمشي لمونتر ان بلس 1. الى تحقق ليا هاد لا كونديسيون هادي دونك ان راه اونتخ 0 و 2 دونك راه فغي. دونك دابخي لا ريزونمون دو ريكورونس دونك un راه لو كيما نقولوا حسب مبدا الترجع فان دونك un entre 0 et 2 ياك الشباب. دونك ندوزو السؤال الثاني اللي هو اون كونسيدير لا سويت vn ديفيني بار. دونك عطانا واحد vn جديده اللي كتكتب لي على شكل 2 موان un ياك. دونك انطلاقا من هاد vn هادي قال لك اسيدي جبد ليا لو سين ديال
ديال هاد في ان هادي انطلاقا من يو ان، ياك الشباب. دونك كيف ما كنعرفو دابخي لا كيستيون بريسيدونت كو يو ان عندي محصورة ما بين 0 و 2، سيتادير كو يو ان راها بوزيتيف، فهم؟ دونك الى دخلت الموا على يو ان، دونك اسمحوا لي شويه لا ريداكسيون ماشي هي هذيك، ما عليناش. دونك موا يو ان دابخي هادي الى دخلت عليها الموا كتقلب ليا لو سامبول، دونك كتولي انفيريور ا 0، فهم؟ نزيد ليها 2 على الطرف الاول ونزيدها لوتر كوتي، الى زدت 2 ا 0 تولي ديريكتومون اللي هي 2، مفهوم؟ دونك 2 موان موان يو ان انفيريور، ولكن انطلاقا من هذه ممكن لي نقول والو، ما عندي الحق نقول على في ان والو. دونك ناخذ كو يو ان راها انفيريور ا 2، دونك هذه في لابارتي الاولى كو يو ان راها بوزيتيف، دونك عندي هاد لا كونديسيون. دونك سي يو ان راها انفيريور ايكال ا 2، سيتادير كو موان يو ان راها انفيريور ا موان 2، c'est-à-dire il laisse 2 à de la partie, zid 2 à de la partie, et il y a 0, moins 2 plus 2 c'est 0. Bon. Donc, had vn inférieur à 2 et vn, donc supérieur à 0, moins un, moins, à celui supérieur à 2, à celui supérieur à 0. Donc, il y a comme had les 2 à 2, il y a un peu direct. Donc, vn, il y a 2 moins un inférieur à 2. Yeah. Ou supérieur à vn, supérieur égal à 0. Donc, ou donc, le signe, il y a un ira entre 0 et 2, donc, raha vrai. Vous voyez, chabab. Donc, raha vn, raha positif. Le signe, donc, raha, qui est la partie, il y a positif. Vous voyez, chabab. Donc, sous altani, il y a montré que pour tout entier Vn plus 1 sur Vn inférieur égal à 1/2. Puis, à l'aide d'un raisonnement par récurrence, montrer que Vn, que Vn, donc, nous devons le faire. Donc, Vn plus 1 sur Vn. Si nous faisons Vn plus 1, on va faire Vn, on va faire inférieur égal à 1/2. À l'aide de l'aide, donc Vn va être entre 0 et 2. Donc, on va faire. Donc, on dit, donc, on dit B, on a que Vn est égal à 2 moins Un, yeah. Il est 1, l'n, atelier Vn plus 1 est égal à 2 moins Un, nzid 1 l'n, yani Un plus 1. On dit Un plus 1, qu'est-ce que c'est? Le racine de C2 plus Un. 2 plus Un. Donc, radin zid. On a oued un blakima diela. Il y a 2 moins le racine de 2 plus un. Donc, bach le kan haoul le kaf vn. M'andit teche blanana hana. M'andit illa houan draf le conjugué. Aoul mourafiq. Donc, 2 moins racine de 2 plus un. Le mourafiq diela ou le houa 2 plus racine de 2 plus un. Il a draf tfi kan ksem ala nfso. ضربت في هذه لابارتي نقسم عليها هي ب 2 بلس راسين دو 2 بلس يو ان ياك دونك هذه لو كونجوغي ديالها ايتيغال هذه او كاري موان هذه او كاري ايتيغال لو نوميراتور يبقى هو نفسه بلس 2 بلس يو ان ياك هنا 2 او كاري اللي هي 4 موان هاد لو راسين او كاري اي ولي لي هو لا فالور ابسولي دو ابسولي دو 2 بلس يو ان دونك هتولي لا فالور ابسولي دو 2 بلس يو ان ياك الشباب ايتيغال باش نحيد هاد لا فالور ابسولي خصني ندرس هاد الشيء داخل لا فالور ابسولي عندي كو يو ان اونتر 0 اي 2 ياك الا زد 2 على يو ان غيبقى اكبر من 2 2 زيد ليها 2 سي 4 دونك strictement positif. Il y a la valeur absolue strictement positif. Il y a la valeur absolue. Donc 4, 4 moins 2, c'est 2, 2 moins un. C'est-à-dire que 2 moins un. Et que je sais, elle est 2 plus racine de 2 plus un. Donc 2 moins un, il y a déjà un il y a vn. Donc on a vn
sur 2 plus racine de 2 plus un. Y'a qu'à chaleur. Donc, t'es là comme elle est. Donc, elle y a vn plus 1. Donc, je suis là pour vn plus 1 sur vn est inférieur à 1 demi. Y'a qu'à. شنو عندنا حنا من المعطيات السابقة يعني من لي كيستيون بريسيدونت عندنا كو يو ان اونتر 0 اي 2 ياك اجي كاع نشوفوها دونك يو ان عندي اونتر 0 اي 2 0 اي 2 الى زدت ليها 2 غتولي 2 بلس 2 سي 4 و 0 بلس 2 سي 2 ندير لو راسين اللي هو هذا Tu les racines de 4, c'est 2. Entre racine de 2 et 2. Il est 2. Il est 2. Il est 2. Tu les 2 plus 2, c'est 4. C'est moi qui ai des bonnes choses. Je vais faire le brouillon. E2 au racine de 2 plus 2 est égal à moyenne. Malinage. Elle est bien brina. Donc elle dit Vn. Donc malinage. Elle dit Rana, que tu vas. Il y a. Donc Vn plus 1 sur Vn est égal à chal. Vn derrière le tête. Ratouli, qu'est-ce que c'est? 1 sur 1 sur 2 plus racine de 2 plus un. Y'a que chèvre. Donc, si nous avons un encadré, nous avons un majoré, nous avons un demi ou là. Nous avons montré que il est majoré par un demi. Bon. Agir au moyen, majoré, nous avons dit Donc, on dit U racine de 2 plus UN. Donc, UN qui fait inférieur à 2. Plus 2, c'est 4. Racine de 2, c'est 2. Racine de 4, c'est 2. On a rattrapé racine de 2. Bon. Donc, Z à 2. 2 plus racine de 2 plus UN entre. Bon, il y a 4. On a rattrapé. Moi, il y a positif. Mais je suis un On a brit. Tu connais un peu de دونك قسم بين بان 2 بلس راسين دو 2 اكبر من شي حاجه من ندير ليها الانفيرس ديالها او المقلوب ديالها يتقلب ليا لو سامبول يولي انفيريور دونك هذه ما خداماش ليا دونك خصني نشوف هاد لا بارتي اللي الجهه اللي على اليسار مفهوم دونك يو ان عندي اكبر من الزيرو ياك دو بلس 2 اكبر من 2 راسين اكبر من لو راسين دو 2 دونك غنزيد ليها 2 دونك هاد الراسين دو 2 اكبر ايكال ا 0 دونك Racine de 2 plus un est supérieur ou égal à 0. Il est les 2. Il est 2. Ce qui est équivalent là, implique que 1 sur 2 plus racine de 2 plus un est le maqloub qui est le symbole. Il est inférieur à 1 demi exactement. Enfin, donc, c'est ce راه هي كيف ما شفنا قبل انها كتساوي في ان بلس 1 سور في ان نعوض في ان بلس 1 سور في ان عوض هادي دونك في ان بلس 1 سور في ان انفيريور ايكال ا ديريكتومون ان ديمي مفهوم الشباب سمحوا لي على هاد لا ريداكسيون هادي غير شويه ما مقادش هاد العجب هذا ما عليناش ندوزو دابا السؤال اللي من بعد اللي هو ديمونتري كو في ان انفيريور ان ديمي ا لا بيسونس ان موان 1 دونك هادي الشباب يمكن لي نمونتريوها دونك بي سي Donc, montrons que Vn inférieur ou égal à 1 demi à la puissance n moins 1. Il y a quelque chose. Il y a une qui est montrée à la récurrence. Ou une qui est l'inan, c'est un peu la condition, l'astuce, la tariqa, l'iana que je le préfère. Il y a donc, on va dire que lorsque n est égal à 0, donc, on a un peu Donc, Vn plus 1 sur Vn. ياك انفيريور ايكال ان دومي انت لاقى من هادي غنوصل لهادي هانتوما شوفوا معايا دونك في حالة ان كيساوي زيرو نعتبر دوك هادي هي المهم ماشي مشكل دونك نعوض ان بزيرو تولي ليا هي في زيرو بلس ان سي ان في ان سيغ تحت يولي زيرو يعني في زيرو كتبقى انفيريور ايكال ان دومي ياك الشباب دونك في حالة ان كيساوي ان دونك نعوض فيما بنت ليا نعوضها بلو ان دونك ان بلس ان سي دو ولتحت في ان مفهوم غتبقى انفيريور ان دومي ياك ان ايتيكال دو الحد اللي من بعد اللي هو ان ان بلس ان سي دو بلس ان سي تخوا سيغ في دو انفيريور ايكال ان دومي في حالة ان كيساوي تروا
هتولي V4 سيغ V2 V3 انفيريور ان دومي. كيف ما كنشوفو ان دومي كتبقى فيكس، ولكن لهنا الحدود اللي على لابارتي على اليسار كتغير ليا، دونك غادي يمشي حتى لاش تلاش غادي نوقف، غادي نوقف ال ان موان زان بالضبط، او ندير ان موان دو. في حالة ان موان دو غتولي ليا في ان موان دو بلس ان سي في ان موان زان سيغ في ان موان دو، دونك غادي نوقف انا في ان موان زان. دونك غتولي ليا في ان موان زان بلس ان سي في ان سيغ في ان موان زان، هنا انفيريور ان دومي، هنا انفيريور ان دومي، مفهوم؟ دونك كيف ما كنشوفو هاد لابارتي اللي على اليمن كتبقى فيكس، ولكن هاد لابارتي اللي على اليسر عندي هي اللي كتغير. دونك الا درت انا هاد لي فورم هادو درت ليهم الجداء ديالهم، يعني ان برودوي دوزيام برودوي تروازيام جوسكا ان موان زان، دونك هادشي غيساوي درت الجداء ديالهم كامل. دونك الاولى نحطها اللي هي في ان سيغ في زيرو فوا V2 sur V1 fois delta V3 sur V2 droba V4 sur V3 ou gradia htalash htal Vn moyen hiya gradia Vn moins 1 sur Vn moins 2 fois Vn sur Vn moins 1 yak chabab. Donc il y a le symbole li est inférieur ou égal, donc c'est lié à la rédaction ma linage. Donc 1 demi, درتها في 1 demi fois 1 demi fois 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 jusqu'à 1 demi. شحال من مرة؟ شنو هو الحد الأول؟ دونك حسب ديك لا ميثود اللي كنستعملو باش دونك n fois n fois fois ولا a fois a n fois n مرة، دونك هي a à la puissance n، ياك الشباب؟ دونك كنمشي نحد الحد الأخير ناقص الحد الأول نزيد ليه بلوس 1، مفهوم؟ دونك الحد الاول منين بديت؟ بديت من ان كيساوي زيرو حتى لاش حتى الان موان زان، يعني كندير ان موان زان ناقص الحد الاول اللي هو زيرو كنزيد ليه ان، دونك كندير ان دومي اللي هو هاد لو ريزون او لا باز مهم على بيسونس ان موان زان موان زان موان زيرو بلس ان موان زان بلس ان c'est 0 y a donc 1 demi à la puissance n y a quel chiffre donc le chiffre كامل inférieur à 1 demi à la puissance n. Donc كيف ما كنشوفو ان v1 غتختزل ليا مع v1 ياك، v2 غتختزل ليا مع v2، v3 غتختزل ليا مع v3 وهكا غاديه، v4 مع v4 v5 jusqu'à donc اخر donc vn moins 1 غتمشي ليا مع vn moins 1 و vn moins 2 غتمشي ليا مع واحد vn moins 2 قبل منا، غتبقى ليا في الاخير اللي هي في ان سور في زيرو. دونك ومنه في ان سور في زيرو انفيريور ايكال ان دومي ا لا بيسونس ان، فهم؟ دونك في زيرو عندي يمكن لي نجبدها، دونك انا بغيت في ان مونطريها انها انفيريور ان دومي ا لا بيسونس ان موان ده غادي معاها. دونك في ان في زيرو اش كتساوي؟ دونك كيف ما كنعرفوا ان في ان كتساوي 2 موان يو زيرو، دونك ال يو ان الا عوضت ان بزيرو تولي هي دونك في زيرو تساوي 2 موان يو زيرو، يو زيرو كيساوي زيرو، يعني دونك في زيرو ايكال 2، فهم؟ دونك لتحت غيولي ليا 2، دونك في ان انفيريور دونك 2 غتكون ليا في لو نيميراتور غنديها لا بارتي لوتر كوتي تولي هي 2 فوا ان دومي ا لا بيسونس ان، ياك الشباب؟ دونك هادي اكزاكتومون اللي هي ان دومي à la puissance n moins 1. Voilà. Donc, on a mis l'autre au sein de la hel. Elle dit qui va se donner l'air. Je vais dire, voilà. Donc, elle dit 2 fois 1 demi à la puissance n. Yak. Had 1 demi à la puissance n. Je n'ai rien. Il y a 1 sur 2 à la puissance n. Yak, je sais pas. Il y a 9, c'est elle. On ne va pas faire 2, elle dit. كتساوي هاد حاجه بدا، دونك غادي نختزل بهاد دو للفوق والتحت، ياك؟ ملي كنختزل بها غيتنقص ليا واحد في البيسونس، يعني تولي هي 1 سور 2 على بيسونس ان موان 1، ياك؟ كيف ما درنا دونك 1 سور 2 على بيسونس ان موان 1 اللي هي 1 سور 2 لو تو على بيسونس ان موان 1، حيتاش 1 على بيسونس ان موان 1 اللي هو 1 نفسه، يعني يمكن ليا ندير بيسونس على الكل، مفهوم؟ دونك هادي من جهة بهاد الطريقة هادي، ونقدر نديرها على شكل دونك كيف ما كنعرف هي 1 سور 2 على بيسونس ان، و 2 باش ننزلها لتحت
Donc, كيف ما كنعرفوا ان a à la puissance n كيساوي 1 sur a à la puissance moins n. ياك ملي كنزيدو المقام كنضرب في الموان في لا بويسونس. نفس القضيه يعني نفس الشكل، مفهوم يا شباب؟ ياك يا شباب، ولا ندير ان دونك بحال كنخربقكم، سمحوا لي. دونك انا غير كندير بزاف ديال لي ميثود باش نحاولوا نفهموا الامور. دونك ان دومي باش نقلبها نطلع على الفوق، دونك كانت من قبل هذه هي 1 سور 2 على بيسونس ان، ياك باش نطلع على الفوق تولي هي 2 على بيسونس موان ان، ياك ونضربها في ديك 2 اللي هي اللي على برا، مفهوم؟ دونك 2 فوا 2 على بيسونس ان موان ان اللي هي نزيد لي بيسونس، يعني تولي 2 على بيسونس 1 موان ان، يعني 1 موان ان، ياك الشباب اللي غتساوي باش نقلب هذه نردها للمقام كنضرب في لو موان، يعني تولي 1 سور 2 نضرب هذه في لو موان، موان ان هتولي هي موان 1 موان ان، ياك اللي غتساوي 1 سور 2 لو موان غيدخل مع ال 1 غتولي موان ان، لو موان موان مع الموان ان هتولي بلوس، يعني تولي ان موان ان، فهم؟ دونك اللي هي اكزاكتومون 1 سور 2 لو تو على بوسونس ان موان ان، مفهوم الشباب؟ دونك احنا دابا توصلنا لهذا الاعجاب هذا. دونك السؤال الاخير اللي هو ديدويغ la limite de Vn et de la suite Un. Donc, nous avons dit que nous avons dit la limite de Vn. Donc, nous avons dit que donc avons dit Vn est inférieur à 1,5 à la puissance n moins 1. Ou que nous avons dit que Vn, je fais le signe de là, strictement positif, ou bien la positif, ou ça. Il y a supérieur à 0. Il y a que je sais. Donc, la limite de Vn, il y a la limite de là. Il y a la première borne ou la limite de la deuxième borne. Donc, on dit 1,5 compris entre moins 1 et 1. Ou bien entre 0 et 1. On dit ce qu'il y a. Donc, on dit la limite de la Q à la puissance n ou bien de Q entre moins 1 et 1 strictement inférieur à 1 ou strictement supérieur à moins 1. Qui atteint directement la limite de l'infini qui atteint directement le niveau 0. Enfin, donc, la limite de la il y a 1,5 à la puissance n moins 1, il y a 0. Donc, il y a Vn entre 0 et 0, ou limite de Vn, limite de Vn entre 0 et 0, ce qui implique que limite de Vn est égale à 0. Vous voyez? Donc, la limite de Vn est égale à 0. On a dit que Vn est égale à 2 moins Un. Donc, il y a la limite de Vn. Qu'est-ce que c'est? Il y a la limite de la partie de اسمح لي الشباب دابا غير بغيت ندير داكشي شفويا وصافي، يعني ليميت ديال في ان ايتيكال ليميت ديال 2 موان يو ان، 2 غتخرجي على برا غتولي هي موان ليميت ديال يو ان، ياك ليميت ديال في ان كيف ما لقينا انها كتساوي 0، ياك دونك ليميت دونك ايتيكال 0، دونك ليميت ديال يو ان ايتيكال كومبيان، دونك دي 2 لا باغ لوتر كوتي غتولي موان 2، مع هاد الموان غتولي هي غضرب في بلوس، يعني غتولي ديريكتومون اللي هي كتساوي 2. Donc, on a une limite de Un qui est 2, une limite de Vn qui est 0. Vous voyez, mes chers, vous avez un exercice de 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 vous avez un ex